اے ماحول ہے، اے ماحول ہے بھائی جان، بے رزق واسطے رزق کھڑا پندا، بے اولاد واسطے اولاد کھڑا پندا۔ ہر بس میں نوکر ہاں، جوانی سلامت ہووی، میں نوکر ہاں، میں جملے پڑھدا، میں مصائب دے اڳلے جملے تہاکوں سݨاوݨا چاہندا۔ عورت ݙیکھ کے آہدی ہے، چاچا، چاچا، اے کیوں مر ڳئن؟ آواز آندی ہے، جے تئیں غازی جیندا ہا، غازی دی بھتریجی ہئی، جیڑھی ٻالیں کوں تسلیاں ݙیندی رہی ہے۔ جݙاں غازی زین توں زمین تے آئے، 84 ٻال دے ادھ اچ کھڑ تے آہدی ہے، میݙی پاݨی دی ذمہ واری مک ڳئی ہے۔ آواز آندی ہے، ولا اوں ویلے 84 ٻال جو ڈٹھے، 32 انا للہ۔ یعنی بسم اللہ، سمجھ ڳئے وے نا؟ جیڑھے کربلا اچ 72 قضیہ تھئے، 32 او ٻال ہن کہ غازی دی شہادت دی اطلاع سݨ کے مر ڳئے ہن۔ غازی دی شہادت دی اطلاع سݨ کے ٹر ڳئے ہن۔ عورت آہدی ہے، چاچا، سمجھ ڳئی ہاں۔ اے قصہ وی ڄاݨدے وے؟ ذرا اے ݙسو، ایندا کون کون مر ڳئے؟ بی بی، ایندے پتر مر ڳئن، ایندے بھرا مر ڳئن، ایندے بھتریجے مارے نے، ایندے بھݨیجے مارے نے۔ بی بی، اے سرزمین عرب دا او غریب ہے جیندے مہمان ہی مارے نے۔ ہائے ہائے، اے او غریب ہے، ایں مسافر دے مہمان ہی مارے نے۔ عورت آہدی ہے، پتر مر ڳئے، بھرا مر ڳئے، بھتریجے مر ڳئے، بھݨیجے مر ڳئے، مہمان مر ڳئے، ہاں، ہر کوئی مر ڳئے۔ عورت آہدی ہے، چاچا، اے جو خیمے جلے پن، پردہ دار تاں نال نہ ہن؟ اوں آکھے، بی بی، مسافر دیاں ترائے بھیݨیں نال ہن۔ ہݨ میکوں نہیں پتہ، میکوں غازی دے علم دی قسم ہے، میکوں نہیں پتہ کہ کتنے دل ہن جنہاں تائیں میں اے جملے دا درد پہنچا سڳداں، لیکن میں 12ویں توں پندا پیاں تے اوں سئیݨ توں پندا پیاں جیڑھی شام دا لمبا پندھ کر تے آئی ہے۔ میݙی سئیݨ، شالا اے درد ہر دل تے اتر ونڄے۔ عورت ݙیکھ کے آہدی ہے، چاچا، بھیݨیں نال ہن، ایندا ٻچہ ہی کوئی نہیں، ایندا گھر نیڑے ہے یا پرے؟ آواز آندی ہے، مسافر دور دا ہے۔ عورت آہدی ہے، مسافر ہی دور دا ہے، ٻچہ ہی کوئی نہیں تے بھیݨیں نال ہن۔ چاچا، تساں جو قریب وسدے وے، کوئی تہاکوں پتہ لڳے غریب دے بھیݨیں کوں گھر کون پڄائے؟ غریب دے بھیݨیں کوں، یار تیݙی دھاڑ نکل ڳئی ہے۔ غریب دیاں بھیݨیں جو نال ہن، میݙی سئیݨ، اڄاں میں جملہ کھولیا نہیں، کہیں دا سر تے ہتھ آ ڳئے، کہیں دا سینے تے ہتھ آ ڳئے۔ میں نوکر ہاں، میں لکھ واری پڑھاں بھائی جان۔ آواز آندی ہے، کوئی پتہ لڳے وے غریب دے بھیݨیں کوں گھر کون ݙے؟ آواز آندی ہے، غریب دیاں بھیݨیں گھر نہیں، شام ٹر ڳئن۔ کوئی شام رشتہ دار ہن؟ نہیں، جنہاں 10 محرم کوں بھرا مارے ہن، 11 کوں رسیاں لے کے الٹے ہتھ ٻدھ کے 36 شہر، 72 بازار، 144 ڳلی۔ واہ واہ۔ سلامت رہو۔ مولا تہاکوں سلامت رکھے۔ وسدے رہو۔ مصائب پڑھیے ہوں، حالی ذاکر نہیں پہنچے۔ پڑھیے ہوں مصائب۔ سر کنو۔ میں مصائب پڑھدا کھڑا۔ لڳے آویں۔ ادھا گھنٹہ ہو ڳئے۔ میں صرف مصائب پڑھے۔ اڳلے جملے تہاکوں میں سݨینداں۔ بھائی جان دی انتظار اچ۔ عورت ݙیکھ کے آہدی ہے، بھیݨیں نال ہن۔ کݙاں آیا ہا؟ کݙاں آیا ہا؟ کݙاں آیا ہا؟ عورت پچھے، کݙاں آیا ہا؟ آواز آندی ہے، بی بی، اے آئے 2 محرم کوں۔ کݙاں آئے؟ 2 محرم کوں۔ عورت آہدی ہے، 2 محرم کوں جو آئے، ایں کم کیا کیتے؟ او آکھے، پہلا پہلا کم کیتس جو رقبہ مل گھدس۔ آواز آندی ہے، تساں کیا آکھیا؟ اساں آکھیا، مسافرا، ݙینہہ لہݨ آلا ہے، زمین کل مل گھنیں۔ آہدا ہا، میݙا دل نہیں کریندا جو ہک رات بیگانے رقبے اچ بھیݨیں ٹکاواں۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ۔ آواز آندی ہے، بسم اللہ، کیا بات ہے بھائی جان۔ او آکھے، او آہدا ہا، میں اپݨیاں بھیݨیں ہک رات ہی بیگانے رقبے نہیں ٹکاوݨ چاہندا۔ عورت آہدی ہے، اچھا، اگر 2 محرم کوں آئے، اوں رقبہ مل گھدے، اتھاں مسافر دی زمین کتنا پئی ہے؟ انہاں سوچے شاید ایکڑ، 2 ایکڑ، 3 کلے، 4 کلے گھدے ہوسنس۔ اچے ٹبے تے چڑھ تے آہدن، بی بی، او دریا ݙیہدی پئی ہیں؟ آکھے، ہاں، ݙیہدی پئی ہاں۔ آواز آندی ہے، اے دریا اوندے رقبے دے وچ وہندا پئے۔ کوئی تاں بندہ ہوسے، تہاݙی دھاڑ کیوں نکل ڳئی ہے؟ تہاݙے ذہن اچ انہاں دی پیاس یاد آ ڳئی ہے کہ جیندے رقبے دے وچ ہک نہیں ݙو دریا وہندے پئے ہن، ہک نہیں ݙو دریا وہندے پئے ہن۔ آواز آندی ہے، اے جیڑھا دریا وہندا پئے، اے مسافر دے رقبے اچ وہندا پئے، اوندی اپݨی زمین اچ دریا وہندا پئے۔ اچھا، 2 محرم کوں آئے، رقبہ کتنا گھدیس؟ 36 میل۔ میں بھلیا نہیں کھڑا، 9 میل مربع اگر کھول تے پڑھو تاں بݨدے 36 میل۔ یعنی 9 میل ایں پاسے، 9 میل ایں پاسے، 9 میل ایں پاسے، 9 میل ایں پاسے، اے بݨدے 36 میل۔ اچھا، 36 میل رقبہ مل گھدیس۔ ہا، اے ویچݨ والے دا پتہ ہیوے جو زمین کہیں ویچی ہے؟ انہیں آکھیا، بی بی، رقبہ تاں اساں ویچے۔ عورت آہدی، اگر رقبہ تساں ویچے تاں تہاݙا مذہب اسلام، جئیں زمین مل گھدی ہے مسافر، اوندا مذہب اسلام۔ عورت آہدی ہے، ساکوں بزرگ ݙسیندن، بزرگ، کہ دین اسلام وچ اللہ دا حکم ہے، قرآن وچ، کوئی معاہدہ کرو، اونکوں تحریری شکل ݙیو۔ تساں ہی مسلمان ہاوے تے اوہی مسلمان، اوں جو زمین مل گھدی ہے تے رقبہ تساں ویچے، اے بیع نامے دے کاغذات بݨائے ہن وے؟ انہیں آکھیا، ہا بی بی۔ عورت آہدی، ول میں مسافرہ عورت دور دی تاجرہ ہاں، احسان لاؤ، اوہے کاغذات چواؤ۔ آواز آندے، بی بی، جݙاں توں اوندی رشتہ دار نہ، کاغذات کیوں چویندی ہیں؟ آواز آندے، کاغذات چواؤ تے میکوں تحریر پڑھ تے سݨاؤ۔ جیڑھا رقبہ مل گھندے، او اپݨی قوم ہی ݙسیندے، اپݨا ناں ہی ݙسیندے، اپݨے پیو دا ناں ہی تے وطن ہی، ماہی غریب دا وطن ودی لبھیندی ہے۔ جے رقبہ تساں، میں نہ کراں، جے رقبہ، آؤ، آؤ بھائی جان، لڳے آؤ، بسم اللہ، لڳے آؤ۔ آؤ لالا، آؤ پئے توڑو تول لڳے آؤ۔ امام حسین علیہ السلام دے 94ویں عزادار ٻیٹھن کہ جیہو جے حالات چلدے پن، سپیکر بند رہ ڳئے تاں بھائی جان انہاں دی کوک ایویں رہ ڳئی ہے۔ اگر مینہ وس پئے، اندر آوݨ دی گنجائش نہیں تے مکاݨ کھڑ تے ݙیندے کھڑن۔ ہیں، اے کھڑ تے ݙیندے کھڑن نا، اے ذرا آپ اندازہ کرو۔ تساں ہی پریشان ہوسو، جیڑھے وسدے مینہ اچ کھڑے وے۔ ذرا اوں عزادار کوں یاد کرو جیڑھی زندگی بھر دھپ تے روندی رہ ڳئی ہے۔ اے تاں سردی دا موسم ہے، اے تاں گرمی دا موسم ہے نا بھائی جان۔ میں کئی کئی رنگ ݙسیندا کھڑا، میں بات کوں، بس بسم اللہ، میں بات کوں ایں انداز نال گھن کے ٹریاں کہ خان صاحب پہنچ ونڄن، او پہنچ ڳئن۔ ہݨ میں مجلس پڑھدا نی، ہݨ میں جملے مکیندا پیاں۔ لفظ تہاکوں یاد ہن؟ کے تئیں مصائب دا قافلہ پہنچے؟ کاغذات چواؤ بیع نامے آلے، تے میکوں ݙسو ایندا گھر کتھے؟ انہیں آکھے، بی بی، ساکوں کاغذات پورے یاد ہن، اساں ݙینہہ اچ نو نو دفعہ پڑھدے ہیں۔ آواز آندی ہے، رقبہ ویچے وے کاغذات؟ انہاں آکھیا، کاغذات ساکوں ݙتی ڳیا ہا۔ عورت آہدی ہے، اے عجیب تاجر ہا، زمین مل گھن تے کاغذات ولا تہاکوں ݙتی ڳئے؟ ہا بی بی، کاغذات ساکوں ݙتی ڳئے تے ساکوں آہدا ہا، کوئی قبریں پچھے تاں ݙسائے چا، اگر کوئی میݙے چہلم تے آوے تاں ترے ݙیہاڑاں اوندی خدمت کرائے۔ واہ واہ، کیا بات ہے بھائی جان، سلامت رہو۔ بسم اللہ۔ میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں۔ بس میں تاں بسم اللہ، نوٹ، میں نوکر ہاں۔ لالا، تہاݙی سال دی محنت ہے۔ میں اے نوٹ کھڑا کریندا ہم کہ مصائب دا دامن تہاݙے، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، کاغذات ساکوں ݙے تے ڳئے۔ کاغذات، میں نوکر ہاں، کاغذات ساکوں ݙے تے ڳئے۔ تے آہدا ہا، میݙے دور دے زوال آسن، انہاں کوں کوئی پتہ نہ ہوسے، ݙسائے چا کہ اکبر تے اصغر پیو دے نال ستے ہوئے۔ بسم اللہ، غازی اوں جاہ تے دفن ہے، حر کوں نانکے چائی ویندے ہن۔ تے آہدا ہا کہ میݙے چہلم تے آون، ترے ݙینہہ خدمت کرویندے رہ ونڄائے۔ مجلس تے اتھائیں مکمل ہو ڳئی ہے، مجلس تے اتھائیں مکمل ہو ڳئی ہے۔ ہک ایہو راز، اوندے بعد آخری جملہ ممبر خان صاحب دے حوالے کرݨا چاہنداں۔ عورت آہدی ہے، جے کاغذات دے کوائف یاد ہن وے، تاں مسلمانوں میکوں ݙسو، مسافر دا گھر کتھ ہا؟ آخری حصے دا پہلا جملہ پیا آہداں۔ آواز آندی ہے، بی بی، ایں لکھوائے اپݨا پتہ، سکنہ موضع، مدینۃ النبی۔ عورت آہدی ہے، اوہو مدینہ جیندے وچ تہاݙا نبی رہندا ہا؟ آواز آندی ہے، ہا، تساں، واہ واہ، تہاݙے نبی دے علاقے دا ہا، تساں مسافر توں پیسے تاں نہ گھدے ہے؟ او آکھے، بی بی، اساں واپس کریندے ہاسے۔ آہدا ہا، میں رقبہ گھنݨا ہے، ایویں نہیں گھنݨا۔ بسم اللہ، میں نوکر۔ اچھا، اے تہاݙا اپݨا عقیدہ، تہاݙے نبی دے علاقے دا ہا، تساں پیسے گھن گھدے۔ اچھا، گھر جو مدینہ ہس، اے قوم کیا لکھوائی ہے؟ آواز آندی ہے، سید، سید تے مدینہ، سید تے مدینہ۔ ایویں ݙو مرتبہ آکھے، سید تے مدینہ۔ وت اٹھی تے آہدی ہے، چاچا، سید ہے مدینے دا، ایندا ناں کیا لکھیا ہویا ہے؟ آواز آندی ہے، حسین، حسین سید تے مدینہ۔ ایویں چادر لہا کے اپݨے مذہب دے راہب کوں آہدی ہے، چاچا، انجیل چا آ۔ انجیل دے نسخے چا آؤ، میکوں تہاݙے علم دی لوڑ پئے ڳئی ہے۔ نو یا 11 انجیلاں کھل ڳئن۔ عورت آہدی ہے، چاچا ݙسو، مدینہ، حسین تے سید، مسافر دے پیو دا ناں کیا ہے؟ آواز آندی ہے، علی بن ابی طالب۔ رو تے آہدی ہے، مباہلے آلی زہرا دا پتر ہے۔ ہک تاں میں نوکر علی دے ݙو ٻچڑے، نبی مباہلے تے گھن آیا ہا، ہک کوں ہاں نال لائی آیا ہا، ٻئے کوں انگل نپائی آیا ہا۔ غریب دی کٹی گردن اچوں آواز آئی ہے، بی بی، نانا جیکوں ہاں نال لائی آیا ہا، اوہو غریب میں آں، اوہو اللہ راضی میں آں، اوہو مسافر میں آں۔ بسم اللہ۔ کیا بات ہے، سلامت رہو نیاز حسین بھائی جان۔ حسین دا عظمت دا صدقہ۔ بس میکوں آخری جملے دی اجازت ݙے ݙیو، چونکہ اے مصائب ہے تے مصائب اچ معجزہ ہے تے معجزے اچ مصائب ہے۔ مصائب ہے، مصائب اچ معجزہ ہے، معجزے اچ مصائب ہے۔ اے قافلہ مسلمان تھئے، اے قافلہ عیسائیاں دا مسلمان تھئے۔ بس او تئیں مجلس گھن ونڄݨا چاہنداں۔ جیڑھلے پک لڳ ڳیس نا، بتول دا پتر ہے، مباہلے آلی زہرا دا پتر ہے، ایویں حسین دے سر بریدہ لاشے ݙے ݙیکھ تے آکھیس، بتول دا پترا، مرساں جیساں تیݙی کربلا اچ، پر میں تیݙی مہمان ہاں، میکوں ہک سوال دا جواب ݙے، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں؟ اللہ ڄاݨے ایندے وچ کتنا درد ہے۔ بسم اللہ، او منگدا ڳئے، میں نوکر ہاں، بسم اللہ، بتول دا پترا، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں؟ او گھندا ڳئے، توں ݙیندا ڳئیں؟ توں ݙیندا ڳئیں، او گھندا ڳئے؟ حسین نی ٻولیا۔ اے جیڑھی روایت پڑھدا پیاں، پراݨی نہر المصائب دی روایت ہے۔ عورت ہک لاش تے ونڄ کھڑی ہے۔ بتول دا پترا، اے 18 سالیں دے مرا ݙتئی؟ راوی آہدے خاموشی رہ ڳئی ہے۔ 13 سالیں دے مرا ݙتی؟ راوی آہدے خاموشی رہ ڳئی ہے۔ 9 سالاں دے مرا ݙتئی؟ راوی آہدے خاموشی رہ ڳئی ہے۔ مقتل اچ ہک عبداللہ نامی ٻچہ ہے، جیندی 7 سال دی عمر ہے، جیندا ہتھ متھے تے ہے، ایݙوں تیر لڳا ہویا ہے، سر کراس کر ڳئے تیر، تے متھے دے نال ہتھ پیوند ہو ڳئے۔ مٹی تے ٻہہ تے آہدی ہے، بتول دا پترا، او 18 سالیں دے ہن، اے تاں لٹ پئے ڳئی ہے، اے 7 سالیں دا ٻال ہی مرایا ای۔ اوں ویلے حسین دی کٹی گردن چ آواز ہے، بی بی، ظلم ݙیکھݨا ہووی، 7 سال دا نہ ݙیکھ، آ ݙیکھ میݙی بغل اچ قرآن دا پارہ ستا پئے۔ عورت آہدی ہے، میں ڳئی آں، قیامت دا منظر ہئی، ہک 6 مہینے دا ٻال ہا، جیڑھا پیو دے نال ستا ہویا ہا، پیو دے سینے تے ہتھ رکھی پیا ہا۔ عورت چاوݨ دا ارادہ کیتے، اصغر نے انگل اٹھائی ہے، بی بی، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ وسيعلم الذين ظلموا۔ مولا مقام منظور فرمائے۔ مولا۔